رئیس بیش ناو طاریق جناب علی شب قدرین راز کر میں بچی فون کالچس نو ٹو ساڑھ نو فون آو تل کہین فون آو ٹٹن مے دپ چلو آور آسن پرواے چھن کہین صبح شی بجے اردہ ٹو زتوہ منٹ آئی مے کال چہند ہیر باب کرن دپن ہے یہ درائے باتھ روم یہ راتس جناب علی شب کر مے کر قرآن خان یہ تلاوت کر مے اچھا پتہ دپن خبر سو درائے باتھ روم تان مس ہے باتھ روم تان لگنو تہ ترے منٹ نیرنس زی منٹ نیرنس تہ اندر تہ باتھ روم چھو اخر کیا دلیل دپن ہے سو چھ ننی امہ پتہ کر مے کام دپ اسہ ساڑ امہ پتہ کر مے کام مے کور ہندس خاندارس فون مے دپس ہے یہ کیا دلیل چھ دپن ہے بہ حض ساس اندر مے ون امس ول کیا سہار پتہ اسہ حض مکلو سہار کھیت بہ حض ساس بی اندر سہ حض دائر کن ژڑمس بیسکلی حض ییل مے کال فون کر یمو چھ امے ساتن حض یہ مارمس امس اس فوج دزمس فوج دن پتہ کر یمو کام یمو کر راتس ژھٹ ژھٹ اور یور نیہ گاڑی مز ات پہ نو شیت فٹ دور تب تروک ڈون کلس ایزان مگر فوس آئی امس حس گھر دن رزہ ست پہ یہ ڈون کلس ایزان تروک حس جناب یہ ننہ وور یہ بچی تو جنا یہ پنچہ ورش یہ ایم اے بی ایڈ یہ بچی قرآن خان بچی نمازس پانچ وقت پڑھن واچن یہ بچی تب تس امس فوس یہ ڈون کلس پہ اکس بچس پہ تقریباً وہ فٹ پندہ ٹو وہ فٹ بوٹ سے تھود یس پان گو پولیس ڈپارٹمنٹ ایس ایچ او صاحب سہ ہوں تک بٹھس کھست یم کھت تک بٹھس یمن اس پائی یمن ونواسن اور یمن یزیدن یمو حض دمس ڈپٹ ست فوج پتہ کور تمہ سات فون پولیس سٹیشن ترارِ شریف بیس کور مے پولیس جناب علی چوکہ فون تو یم حض وات موقع پہ اس کھت اور یہ بچی اس تمہ سات مارت تھمس یمو کر سوئچ آف یم حض ثل پوسٹ مارٹم پتہ کور یمو پوسٹ مارٹم ووت اس ترارِ شریف ہسپتال یہ تو جناب علی کورکھ ات پوسٹ مارٹم اس اور وت مے نو بجے اکس بجے تان چھ ڈاکٹر کرن کہین تلاش اکہ بج بوائے اس لوگ میڈیا سہارا امہ سات میڈیا پیو آن سپاٹ وت اس دت میڈیا اس نش بیان تو پتہ حض انمو ڈاکٹر دوپک اس خصوصی ڈاکٹر انن بیرو پیٹھ انمو ڈاکٹر اک بجے لوگ یمو پوسٹ مارٹم کرن تقریباً ترے بجے تان کور یمو پوسٹ مارٹم دوپک یہ ہسا چھ جناب علی ات ہسا وات رپورٹ رپورٹ کرن رپورٹ حض ووت آز بروٹ پندہ دہ اس کال تہ گھن رپورٹ منگنہ صبحس تہ رپورٹ اس رپورٹ دن کی دپان کال تہ یت ہسا بی فلن دہ بینچ یت بی فستن دہ بینچ امیک بیسکلی ڈاکٹر اس ڈاکٹر لون صاحب بیس ڈاکٹر عمران صاحب بیس ڈاکٹر مدثر صاحب جناب بیچھ مے پائے بی کم حضرات ڈاکٹر یمن سر پوسٹ مارٹم کر مگر یمن پائے پتہ حض ون مے یمن مے دپس تہ ونیو مے ڈاکٹر صاحب اخر تہ دیو نا یہ رپورٹ اس دپک آ اس دمو تہ رپورٹ تہ یو کالکت کالکت کرن بہنو یمو ژور بینچ اس ووت تن پہ کھسن نفرن پنچہن پنچہن ژتجہن ژتجہن مگر رپورٹ چھ دن حس کہین امہ پتہ وت تہ گو بہت گوس سیمو صوبس ڈسٹرک بڈگوما سیمو صوبس ون مے یت پہ جناب دلیل انصاف دے مے دپن کی پوائے ٹھے دم بہ انصاف ام کر ڈاکٹرن فون ڈاکٹر لون اس گومت بیسکلی امس اس پائی یمو روپیے رچمت یمو اس کورمت دہن شہن یہ گومت یاترائے ڈیوٹی یمو کن یہ یاترائے ڈیوٹی پہ واپس دپوس نسا صبحس بہنو بینچ بہنو یمو صبح ڈاکٹرن بینچ صبح یل موقع ووت جناب علی ڈاکٹر کرن حض پن ڈسکس ڈسکس مکلو یمو کر دپ تہ دمو اس بودوارے بودوار تہ دیت نا کی دپک تہ یو برسوار برسوار تہ دیت نا یمو کی وی ووت جمعہ جمعہ کس موقع پہ یل صبحس ووت حض صبحس چھ نفر ہتھ کھنڈ یور کھتمت تت پہ ووت اس فاقے تو پھکرے پیارن گرم کرائے ہسپتالس مز ڈاکٹر چھ نن کی اس سمکھے بیمو آز کس دہ گئی تانا آز حض گئی پندہ دہ ایف ایس ایل رپورٹس بچی گئی مرمت شونزہ دہ تقریباً اس یمو آز ریکارڈ سہ حض یمو فیک رپورٹ ہو یمو تر پہ سترہ ز نش ہو یہ تک یہ بچی کم سات چک مارم رپورٹ نہ حض یمو دہ تک سترہ ز اس کرو ات بارس مز بی مگر کہین یہ کرپٹ گمت حض تہد ونکس مطابق مقصد سون مقصد اس ہسا ایف ایس ایل رپورٹ مے دیو ایکچولی یت بہنو ٹیم ڈاکٹرن ہند جناب یت بین ڈائریکٹر تو اس دین سا رپورٹ ایکچولی اگر سن بین آئی قتل کرنا مے دین ایکچولی رپورٹ جناب علی بنو فیک رپورٹ یہ فیک رپورٹ جناب علی گمت کرپٹ بس میون مطالبہ بہت ڈی آئی جی صوبس ایس پی صوبس آئی جی صوبس خاص کر گورنر صوبس بہس اپیل کران کہ مے دیتو انصاف مجھے انصاف چاہیے باقی کچھ نہیں چاہیے مجھے انصاف چاہیے ترے بجے تان کور یمو پوسٹ مارٹم دپک یہ ہسا ون جناب علی ات ہسا وات رپورٹ رپورٹ کرن رپورٹ حض ووت آز بروٹ پندہ دہ اس کال تہ گھن رپورٹ منگنہ
صبحس تہ رپورٹ اس رپورٹ دن کی دپان کال تک ہسا پے فلانی دہ بینچ یت پے فستانی دہ بینچ امیک بیسکلی ڈاکٹر اس ڈاکٹر لون صاحب بیس ڈاکٹر عمران صاحب بیس ڈاکٹر مدثر صاحب جناب یہ مے پائے بی کم حضرات ڈاکٹر اس پوسٹ مارٹم کر مگر پائے پتہ ون مے مے دس تھی ون مے ڈاکٹر صاحب آخر تھی دیو نا یہ رپورٹ اس دکھ آ دمو تھی رپورٹ تھی یو کالکت کالکت کران بہن یہ ٹور بینچ اس ووت تن پہ کھسان نفر پنچان پنچان ژتجان ژتجان مگر رپورٹ دن کہین امہ پہ وت بہت گوس سیمو صبس ڈسٹرک بڈگوما سیمو صبس ون مے پہ جناب دلیل انصاف دے مے دپن کی پوائے ٹھیک دم بہت انصاف ام کر ڈاکٹر فون ڈاکٹر لون اس گوت بیسکلی امس پائی ہمو روپیے رچمت ہمو اس کورمت دہن شہن یہ گوت یاترائے ڈیوٹی ہمو کن یہ یاترائے ڈیوٹی پہ واپس دپوس نسا صبح بہنو بینچ بہنو ہمو صبح ڈاکٹر بینچ صبح یل موقع ووت جناب علی ڈاکٹر کران حض پن ڈسکس ڈسکس مکلو ہمو کر دک دمو بودوارے بودوار تہ دن کی دک تھی برسوار برسوار تہ دمو کی ووت جمعہ جموں کس موقع پہ یل صبح ووت حض صبح نفر ہتھ کھنڈ یور کھتمت تت پہ ووت اس فاقے تو پھکرے پیارن گرم کرائے ہسپتال مز ڈاکٹر نند کی سمکھے بیمو آج کس دہ گئی تانا آج گئی پندہ دہ ایف ایس ایل رپورٹس بچی گئی مرمت شونزہ دہ تقریباً اس ہمو آج ریکارڈ سہ حض ہمو فیک رپورٹ ہو ہمو تک پہ ستر زوشہ ہو تک یہ بچی کم ساتن چک مورم رپورٹ نز ہمو دہ ستر زو ات بار وی مگر کہین یہ کورپٹ گمت مقصد سون مقصد اس ہسا ایف ایس ایل رپورٹ مے دیو ایکچولی یت بہنو ٹیم ڈاکٹرن ہند جناب یت بہن ڈائریکٹر تو اس دین سا رپورٹ ایکچولی اگر سن بین آئی قتل کرنے مے دین ایکچولی رپورٹ جناب علی بنو فیک رپورٹ یہ فیک رپورٹ جناب علی گمت کورپٹ۔